مرحبا معكم اترو مع 30,000 شده، صار بالمجموع اكثر من 150,000 شده على مود هذا اللبسه. بس الغوالي يا رب يا رب يا رب، اخر يومين باقي اكثر من 100 1500 دولار، 150,000 شده. شباب، تجيب السيارات كلها، تجيب لبسة المومياءات، كل شيء تجيب. هذا اللبسه المطفيه وطابقه بصفحة، هاد 30,000 شده هم راح يجي. حلقة قبلها كان 50,000، قبل 40,000، قبل ما أعرف. بسم الله الرحمن الرحيم، يا رب نور داش عيوني. ما طبعا انساك، هلا والله، طبعا انساك، يا من حقي انساك. حتى تشوف المأساة. والله اني عم اشوف، والله يا الله اليوم متفائلين، اليوم متفائلين. انا كل مرة شو اسوي شباب؟ كل مرة اشحن شدات شو اقول؟ اقول اشحن 30,000 شده، اجيبها ب 10,000 شده هذا اللبسه، لان اخر يومين هاي لبسه عدوا معي، هاي وحده ما عندي، اثنين ثلاثة، صاروا ثلاثة ما عندي الشباب، ثلاث لبسات، واحد اثنين ثلاثة، وعندك هنا أربعة، هاي أربعة، هاي الحمراء أربعة، تجي هنا خمسة ستة سبعة ثمانية، ثمان mythic ات ما عندي. هذا معركل عليه، ما يجي، ما يجي، ما يخلي دق. حالف هذا ما يجي والله، حالف هاي. لا تنسون ال like، اي شخص سوانا like هذا يا رب، اي شخص سمعني وكبس like سوالنا like، بس ما نريد كل شيء ثاني. هذا الاترو، الله اكبر، يلا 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 يلا. كافي كافي، هالعيون دهش. بسم الله بسم الله، اترو اجتك دبرها اليوم جاية باسمي باذن الله. يا رب هاي اللي دهش يا رب. بسم الله يا رب. هي المسويين ال like طيبين. الي اترو. طيب تفاعل هذا لا يجي يا رب. هاي الي. okay، اتمنى ان الحظ يتحسن يا رب، احسن من فيديوهات راح. يعني تقريبا 2,000,000 عراقي شحنت، 2,000,000 دينار عراقي. شلون؟ يعني ايش صاير بي؟ ما ادري. يا الله يا رب، احس هالحلقة يجي، احس احساس. اي وانا ما ادري ليش يفر كثير. اي بالضبط يا رب، لان اللي عانينا بهالصندوق ابدا ما عانينا باي صندوق ثاني اكثر من هاي الصندوق. يعني ما اتوقع، ما اتذكر معاناة بالنسبة لي ما راح انساها هذا تقريبا. اول مرة بصير معنا هيك والله شباب، نصرف على mythic لهالدرجة. هي يعني 150,000 شده، 100,000 شده صرفنا. لك 21 بالشهر راح يجي سيارات استون مارتن، راح يجي سيارات ب 150,000 شده، راح تجيب سيارات كثير حتى 200,000 شده. يعني هذا تصرف عليه مجبور هم شباب، يعني لازم يا رب لازم نجيبها. ايه خلاص وصل الشيء لحده. اي والله استلم استلم 10 من هذول بس بهالصندوق اجى 9. طيب يعطيني النقاط ال RP هم ال point ات من ال RP. حلوة هاي همي ها؟ ايه 50. UMP، ما اعرف كم UMP صار عندي، 15 14 UMP. يلا اخوي يلا قلبي، هذا هو كافي. يا رب تعال، وصلت لحد الموضوع. والله انهم خربوها على الاخير يا اخي، مو لهالدرجة شباب. الفيديو لازم 40,000 شده. ايه مستحيل. يا الله يا رب. احسها مقربة ها، بس بدها تيجي مترددة. بالضبط لسه مترددة. اي اتوقع هذا الافندي مرة مرتين جاء غطاء راس 9 مع فلبسات 8، هذا ب5 UMP 15، ال mythic ات الثانية كل من 4 5 6 7 مرات جاء هذاك الاخ، بس هذا ما جاي يجي. بسم الله. هلا يا اخي لا تدخل الصندوق. في قلبي فكرت. اجى الابيض 10 وهاي اللي زرقاء 8. استلم استلم. يا الله، صدق سلسلة رفع الضغط هذا. اي والله. بس صدمة كبيرة. بس هذا ناقص لنا، ما ناقص كل شيء، بس هذا ناقص لنا. صدمة الكبيرة يصير بيها، صار كل شيء براسنا. يا الله، يا رب يصبرنا. طيب وين ال system؟ وين البوبجي؟ وين الشركة؟ وين الدنيا؟ وينهم؟ يا الله. نصرف على mythic لهالدرجة الشباب والله لو انه مستحيل. عطوا العيون. منو؟ العيون تسوي لنا like بس. يلا. ابو المخبز، منو هذا ابو المخبز؟ لصديقك؟ يمنا هذا يخبز، قال لي خلي اضغط يفتح. تعال تعال. okay على عيونه كان ما جاء لعيونك هذا. والله انه يستاهل، اللي خلاته يفتح العيون. يا ابو المخبز هذا، روح طمون 10 بألف. ها العيون اللي يسوونه اعجبني. يا رب يا رب. روح. ها تعال حظك، خلينا نشوف حظك. طيب هاي العيون الطيبين الغوالي حبايب قلبي. الله اكبر الله اكبر. ها طيب تالي. والله انه مو حظ. طيب على هاللون. والله فكرت اجد قسما بالله. بس نرجع لهاي. هلا هذا يا اخوي لا تيجي، كم مرة جايني عطر الله عليك. شوف ايه والله يمكن فوق 30 بالراحة. ايه اسرع اشوفه يا كثير كثير جاء متكاتله هواية جاء. ايه. هي واخيرا هي اترو هي. ايه والله اخوي لا اسفق اخوي، والله لا ما بخليها في خاطري. يا ويلي حتى ما إلها طعم، اقسم بالله لفت وما طلعت انها هي في البداية. كلفني $1500 والله ما راح البسه. روح. هو والله هو والله فلا البسك. تروح الا هذا اذا بالغلط ما راح المسك ولا تسوى. 0 من 10، 0 0 0 0. ما بدي اشوفك والله، خليه يروح يا اخي. هسه روح الاخ تعال، واخيرا شوف من يا مع في موسم. شوف ولا وحده، كل 0.0.0 مو حلوين. ايوه والله انك صدقت. اكتشفت اشياء داعش، تعرف شو اكتشفت؟ أيه؟ شباب بعد عندنا بعد 7 mythic ات 8 mythic ات هسه لازم نجيبهم. هذا جا تشوف هذا؟ اي اما ال royal pass. okay ركز لي على هذا. اطار اطار يجنن. نعم فاهم. Dragon Ball لازم نجيب كل شيء. ايه ما هذا لا ول DP هيا حساب هذول كلهم ما عندك؟ تمزح تروح. تدري؟ هذول راح يجوا في 27 صح، في شيء مكفول تحت هذول هن في Dragon Ball في شيء مكفول، فهمت كيف؟ الماتور، شوف الماتور يسار السيارة. راح يجون 27 بالشهر. ايه DP. okay DP يتطور العب. زبنها وهيك بالباراشوت. okay جميل، I like it، اعجبني. طيب حلو، خلونا نروح 9000 شدة. هاب هلا استلم هذا استلم. قولي لي مثل على هذا الاخو، نفس ما اعرف، نفس طاسه نفس المي، تبون المثل؟ خلونا نشوف. يا رب يا رب ان هذا ما يغلبنا، يا رب يا رب. اي والله هلا. طيب خلونا نشوف. شوي، ها شوي هذا يقول شوي احسن واريح من هذاك. ليش اترو؟ هنا اكو شوية قطع، شوية اكو خزعبلات وحبشكلات، واكو هنا هذول الطقات، شوف هذول الشغلات، ها شوية نرتاح بهاي السوالف. بس يعني هذا شدته مفتوح على الفاضي، ايه. هذا فوق 50 60 الف شده الشحن عليه. طيبين، هذا 60 الف شده وما اجى اكثر، اذا مو 80 الف شده. اي هذا بالبث وباليوتيوب خلف الكواليس، والله يمكن 80 الف شده، 80 الف شده. اي هذا شوف ما ينلبس، شوي اهون من هذاك شوية يا البنات. والله ما هو اهون. يا رب. تعال. يا رب بلكي يجينا هذا عندنا. اجا قبل الوقت، اجا قبل الوقت، اجا قبل الوقت، راح يجي هنا، راح يجي هنا، راح يجي هنا، راح يجي هنا. اي والله، اي والله يا اخي. اجا هاي عندنا، هاي ما عندنا. طيب شلون راح نتاكد 100% ايش عندنا ايش ما عندنا؟ نرجع هنا step. اقول لك ها صار لنا ليش من زمان، هذاك season فاتر قبل فترة. هيا لها الخاتونه، ها هي. شنو راح احصل؟ بخاخات، 5 بخاخات، 10. هاي بس الخاتونه ما عندنا. طيب هذا مو mythic، ما جبته، ما يفيد. طيب رجعنا، يلا بسم الله. الموسم بلش الامس ال season، اليوم بلش ال season، فيجنن ال season طبعا. طيبين رجعنا، هذا ناقص لنا، مو عندنا هذا. احس الباقي سهل، بس هاي احس صعبة كثير، احس راح تسلبنا مثل هذيك. اي هذا همين. اي يا رب. لاي شخص سوانا like، شباب لايكات يا رب. هيك اي جو لعيون الشباب يسوون لايكات. بسم الله. بسم الله. اشرف روح، اشرف جيب لنا المثل، خلينا نرتاح. حلوة. انا okay بعده تابعينا. لا ثلاثة. طيبين okay باقينا سحبة، سحبتين، 3 سحبات تقريبا، سحبتين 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 بالضبط، ويبقى لنا شوية. okay الا طيب. السادة الكرام خلينا نشوف قبل ما نسحب ايش عندنا هنا. طيب هذا ما عندنا الطبوش، كتكوت حنبوشي جمع لنا شيء حبيبي، تعال. ما عندك كل شيء collecting يجمع، ما ابي والله، هذا مشكلة يسخت مرات ماكو. طيب السادة الكرام خلونا نشوف قبل ما نفتح باقي سحبتين او 3 خلينا نقول تقريبا. الغوالي مثل ما قلت لكم الموسم اجى اليوم، ال season ال RP، ال season شلون season UMP تطور بهالموسم، AKM شدات. ال season اذا تفتحه وتكمله 100 يرجع لك 720 شده. الطيبين وب UMP تتطور همين، UMP تتطور، لبسه تتطور، هاي ال UMP، واكو نيت موجود جوا تحت، وهذا ال UMP تتطور مع kill message لاول مرة، ولبسه تتطور، و720 شده يرجع لك تقريبا. الطيبين 15 شخص مني على بث تروفو، اللي يجي على بث تروفو 15 شخص، و21 بالشهر سيارات الاستون مارتن راح يجيب ببجي موبايل، ايضا راح افوز لمدة شهر كامل. الغوالي بديت اعينكم على بث مباشر. طيب اترو شلون راح نفوز؟ راح تعلق راح تفوز اترو من التعليقات؟ ما راح نفوز اترو، ما عندي حظ، لا عن طريق دقيقة شاهدني. طيبين بعد ما تنزلون بث المباشر، بعد ما تنزلون تطبيق البث المباشر، تطبيق خاص مثل اي تطبيقات اسمه تروفو، منصة تطبيق تقدر تحملها على الاندرويد وال iOS. هذا هو موجود شباب، هذا هو قدامكم، هذا تروفو بالاندرويد وها بال iOS، هذا تطبيق اسمه تروفو، هذا هو. طيبين بعد ما تحملوه الغوالي تسوي لكم حساب، تبحثون اترو بالانجليزي، هذا اسمي بالانجليزي اترو، الكل يعرف طبعا اترو اكيد. هذا واجهة بثي، لو حتى اني مو بالبث تقدر تعلق، تمام، بس ما ينحسب الدقائق. طيب شلون راح اعرف افوز؟ عن طريق تشاهدني بالدقائق، كل واحد راح افوز 15 شخص، كل واحد 720 شده، يعني RP. راح افوزك تشتري RP 700 تكمل مهام يرجع لك 720 شده همين، راح تاخذ اليوم بي وسكنات واجمل RP من اجمل ال RP ات هو هذا RP. طيب اترى شلون راح افوز؟ اجيت على بثك، حملت، سويت لي حساب، بحثت عليك، سويت لك متابعه، وهذا واجهه بثك، تمام. شلون راح اعرف؟ الغوالي عن طريق شاهدني بالدقائق، هذا البرنامج تشوفوه تحت اصبعتي، هذا عند السهم. مربعات ملونه، مربع احمر، اخضر، ازرق، اصفر، شفتوا؟ عند السهم هذا يسارك تحت، تكبس عليه. طيب بعد ما كبست عليه ايش راح اسوي؟ يطلع لك بالعربي صندوق الكنز قدام اصبعتي عند السهم، صندوق الكنز، شفتوا؟ قدام اصبعتي صندوق الكنز. طيب راح يجيب وجهك مباشرة 720 شدة. كم صندوق؟ 15. كم صندوق؟ 15. 720 شدة. ايش تضغط؟ تضغط تحقق. والجوال شنو اترو؟ جوالات. نعم جوالات 90 frame مالوتي اتوزع. تمام طيبين؟ جوالات. تحقق اسوي جاري التنفيذ. التحقق شباب يمكم اسوي التحقق. تمام؟ تكبس على ال royal pass هذا تحقق، يطلع لك شنو؟ لازم تنضم، اذا ما تنضم ما راح ينحسب. تنضم، بعد ما انضميت يقول لك شو تسوي؟ بس متطلب واحد، شوف تحته ما تنضم راح يقول لك متطلبات هنا. شاهد اولا مشاهده لمدة 800 دقيقة، شاهد بثي 800 دقيقة وتدخل عجله ال 15 royal pass، يا royal pass 720 شده. فهنا ما تسالني اتو كم دقيقة صار عندي، تكتب بالتعليقات او اتو اريد royal pass. شباب ما اقدر افوز royal pass الا الدولاب، فما لا تعلق اريد royal pass او طور لي M4، لان راح افوز سيارات وجوالات و royal pass، بس الاقرب وقت هو تقريبا royal pass. تمام. طيب من بداية اترو انا حملت التطبيق. طيب اترو حملت التطبيق من بداية، هذا هو واجهه التطبيق. تمام، حملت التطبيق، سويت لكم حساب، تابعتوني، وهذا واجهه. دخلتوا بثي صفحتي، هذا المربع يمكم، هذا المربع شفتوه تحت اصبعتي، تكبس عليه ويجيك صندوق الكنز. بعد صندوق الكنز يجيك 720 شده، تضغط عليه التحقق. بعد راح تشوف جوال، جوالها مدوس تحقق انضمام الى المهمة. جوا راح تلاقي سيارات ببجي، 7 سيارات راح يجون بعد كم يوم، راح اوزع هنا سيارات ووعد من هالشارب وعلى قالت كلمتي يعني. طيب فلا تكتبوا لي بالتعليقات اترو فوزني، اترو ربحني، اترو. هنا الشباب شوف، تروح على الشدات، تكبس تحقق فوق مقابل اصبعتي، تجي هنا تسوي انضمام الى المهمة. كل مهمة، الجوال انضم، سيارة انضم، شدات لازم تنضم لو ما ينحسب. بعدها راح يعد عندك، شوف يعد عندك 175 دقيقة من 800 دقيقة. طيب أترو إذا جبت 800 دقيقة إيش راح يصير؟ راح ينكتب هنا صح وأنت دخلت العجلة. أنت لا عليك، اللي جاب مليون، اللي جاب 40، 70 ماكو، اللي جاب 800 يدخل، واللي ما جاب 800 ما يدخل، واللي دخلوا مثلا 5 يفتر ويطلع اسم واحد مبروك عليه. طلعوا 15، 15 واحد راح يفوزون، لأن فايزين 15 واحد، مو واحد، 15 شخص، كل واحد 720 شخص، شدة عفوا 720 شدة ل 15 شخص. الجوال فايز واحد لأن مكتوب صندوق واحد، والشدات 15 صندوق، والسيارة راح تكون واحد كل 3 أيام، 4 5 سيارة. طيب كم مشاهدة راح أشاهدك بالسيارة؟ قليل جدا، عندك مهلة 5 أيام تشاهدني 800 دقيقة، فيعني حلوة كلش. فحبايبنا اللي يجي على البث لا يقول لي اتو اشحن لي، اريد M4، طور لي، هذا هو الصندوق، هو يسحب لكم مرتاحين، لا تتوسل باترو، اترو كم دقيقة صار عندي، اترو ما ادري شنو، لا معزز مكرم تجي هنا ولا تسال ب bot ولا تتوسل بال bot ولا باحد ولا من المشرفين، عليك من نفسك. تعال هنا انضم الى هذا، انضم الى الحبشكلات، روح نام، روح اكل، روح اشرب، شغل جوالك، قلل الشاشة الاضاءة، ها قلل جوده بثي مثل اليوتيوب، شلون تقلل الجودة؟ قلل جوده بثي، خلي على الشحن او خلي بصفحة بكيفك، روح اكل، روح اشرب، روح ادرس، روح نام، روح صلي، روح اطلع، وينحسب الدقائق، ينحسب الدقائق. تمام الطيبين؟ بديت قلبكم عيوني حبايب قلبي. على بث تروفو، رابط التحميل تحت بالتعليقات. اليوم الساعة 6 بتوقيت العراق، تعالوا لحقوا اخر يوم، ترى ما تلحقون على ال royal pass. وبعد ما نبلش من السيارة 21 بالشهر يبلش الساعة 6 بتوقيت العراق بثي، انا بثي واحد ثابت الساعة 6 مساء بتوقيت العراق. ديت عيونكم. اسف طولت عليكم شباب، ولكن هذا لعيونكم كله، والله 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 لعيونكم. انا قاعد اشحن وقاعد اجيب كله لكم، فاستحق انه احكي لكم هواية واشرح لكم هواية وبالتفاصيل الممله، لان جاء ادفع لعيونكم كله هذا، وهديه من اترو لكم والله، وعد ثم وعد ثم وعد. طيب يا رب. أنا يا رب يا الله، العيون يسوون اللي يجون على تروفو فقط فقط فقط. واحدة ثانية يا. يلا فقط اللي هسه راح يحمل، فقط اللي هسه راح يروح، رابط موجود تحت بالتعليقات همين. راح نلحقها السحبة الثالثة همين. حلوة في السحبات، بس ما جانا فيني شيء. والله اني اعرف راح يعذبني هذا همين، انا عارف. وانا طيب ولا شيء. okay. okay، واحد. كلمة الحظ. طيب. انه طلع لنا روحه بلا رجعه، هذا روحه بلا رجعه، ما نريد نشوفك ابدا ابدا ابدا، ما نريده، خليه يروح ولا نهتم له بعد. يا اخي مشكلة هذا، باقي قلت لكم هذا على القلب مشكلة هذا. يا رب الحلقة الجاية 1 2 3 4 5 6 7 7 مثكات، يا رب نقدر نجيبه بحلقة جاية. طيبين لا تنسون ال like وعلى تروفو، فديت عيونكم الساعة 6 بتوقيت العراق، فرصتك بعد ما راح تلحق، راح يقلل الأيام عليك لأن 5 أيام بس. اليوم اللي يجي اليوم نعم يلحق، 1,000,000% تلحق، اللي يجي اليوم يلحق. بديت عيونكم، حملوا تطبيق الساعة 6 بتوقيت العراق، العصر المغرب 6 بالضبط. أني بث، تعالوا قبل البث نحسب دقائقكم. بديت عيونكم، ما ننسى شيء أتوقع. أمور 100 100. وأشوفكم اليوم الساعة 6 على بث تروفو، مع السلامة.